فجر دی نماز پڑھ کے اللہ دی بارگاہ اچ پہلی دعا ای شہادت دی منگدے کھڑے ہوندن۔ قتل دیاں دھمکیاں کیکوں کھڑا ݙینا ہے؟ اے جان نثارانِ مصطفیٰ ہن، بزمِ جان نثارانِ مصطفیٰ، بڑا سوہݨا ناں رکھے وے۔ اللہ تہانوں عشقِ مصطفیٰ نصیب فرماوے۔ ہݨ جسم دے ٹکڑے ٹکڑے تھئن، مختصر کراں، جسم دے ٹکڑے ٹکڑے تھئن، خون دے قطرے قطرے چوں آواز آئی ہے، انت الکذاب، توں بڑا جھوٹا ہیں۔ اینوں مدینے دا شہر ہے، حضور ایویں اتے ݙٹھے، تلے ݙٹھے، حضور دیاں ما زاغ البصر وما طغیٰ دے اکھاں مبارکاں چوں آنسو آئن۔ حضور روندے ٻیٹھن، سیدنا صدیق پچھدن، آقا نہ کوئی آئے نہ کوئی ڳئے، اے روندے کیوں ٻیٹھے وے؟ حضور فرمیندن، صدیق گواہ تھی ونڄ، میرا ختم نبوت دا پاسبان جیڑھا خط گھن کے ڳیا، او شہید تھی ڳئے۔ اے ہے عشقِ مصطفیٰ، اے ہے محبتِ مصطفیٰ۔ قلندر لاہوری عاشقاں دے سلطان، معرفت دے بے تاج بادشاہ، ایویں تاں نہیں آکھا کہ کی محمد سے وفا تو نے؟ تہاݙی توجہ ہے نا؟ اڳلے پچھلے سارے جیڑھے چپ کر کے ٻیٹھے وے، جیڑھے چیف جسٹس بݨے ٻیٹھے وے، تساں نہ آکھو، ٻئے جیڑھے غلام بݨے ٻیٹھے وے، تساں آکھو سبحان اللہ۔ اللہ کیتے اونکوں شرم حیا آ ڳئے۔ واپس گھن گھدے سی، محنت مسلماناں دی رائیگاں نہیں ڳئی۔ الحمدللہ، مسلمان جیں ویلے میدان اچ نکلدن، اے ایمان دا مسئلہ ہے، اے ختم نبوت جان دا مسئلہ ہے۔ اللہ اکبر، اللہ کیتے آ ڳئے انہاں کوں شرم و حیا۔ قلندر لاہوری فرمائن، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ حضور دے نال وفا تاں کر، حضور دے نال محبت تاں کر، قبر اچ سارے سما کے آسن یا حضور تیری قبر کوں چاندنی کر کے جاسن۔ اللہ تعالیٰ میرے جملے اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ خوش ٻیٹھے وے نا؟ اچھا، جیڑھے خوش ٻیٹھے وے، نعرہ سݨاواں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ اڳلا نعرہ ہی ہووے پیا۔ روایت برقرار رکھسو، زور دا نعرۂ حیدری۔ ہتھ چا کے بزمِ جان نثاراں والے سارے جیڑھے میلاد منیندے وے، ہتھ چا کے تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم نبوت۔ اللہ تعالیٰ سلام۔ سنتا۔